بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في حلقة جديدة في قناتكم القناة التعليمية. إذن هذه الحلقة إن شاء الله سنخصصها لجدادة في مكون الجرامير. إن حاولت هنا أن أضع الحصة الأولى والحصة الثانية. قبل ذلك لابد أن أجيب على بعض التساؤلات التي جاءت في التعليقات حول مكون الجرامير، كونجيغيزون، اورتوغراف إلى غير ذلك. واش نخدمو بالمدة نتاع الدليل ولا نخدمو بالمدة نتاع المنهاج؟ إذن أنا غادي نقول بأنكم تخدموا بالمدة ديال الدليل. لماذا؟ لأن المدة نتاع المنهاج ما غاديش تطبق هاد السنة هذه كما جاء في المنهاج نفسه، غادي تطبق أبارتيغ دو سبتمبر 2021. هذا الشيء اللي جا في الدليل أو في المنهاج، مستجدات المنهاج 2020-2021. نلاحظوا هنايا عطاونا هاد المدد هنايا، نعاود المنهاج هنايا مستجدات المنهاج الدراسي للتعليم الابتدائي برسم السنة الدراسية 2020-2021. شنو قالوا لنا هنايا؟ par exemple هنا l'emploi du temps hebdomadaire عندنا لو بروميي جور، دوزيام جور، تخوازيام جور، كاتخيام جور، سانكيام جور اي سيزيام جور. بالنسبة للكومونيكاسيون ليكتور عندنا 30 مينوت، كل شيء فيه تقريبا 30 دقيقة. 30 دقيقة هنا 25، هنا 35، 25 35، 30، بمعنى كل شيء فيه 30 دقيقة. شنو قالوا لنا هنايا؟ en 6e année de l'enseignement primaire à partir de septembre 2021. دونك هاد الشيء هذا هاد المدد هادو يطبقوا ابتداء من سبتمبر 2021. واش غادي يبدلوا البروغرام؟ الله اعلم. اذن هنا هاد المدد هادو يطبقوا حتى لسبتمبر، ابارتيغ دو سبتمبر 2021، العام الجاي. اما حاليا فاحنا خدامين بالدليل، المدد اللي كاينين في الدليل. مثلا جرامير فيها 45 دقيقة ماشي نص ساعة، حاليا باقيين خدامين ب45 دقيقة. إذن اليوم إن شاء الله تعالى سأحاول باش ندير هاد الجدد نتاع هاد الدرس هذا. par exemple le groupe nominal sujet، مرجع ميز ابرونتيساج تاع السادس. عندنا هذا الدرس هذا لو جروب نومينال سوجي، نحاولوا نديروا الجدد ديالو. اذا كيف ذلك؟ من قبل لاحظوا هنا من الكتاب عندي هنا هذا لو سيبور هذا اللي فيه الجمل، ثم جو مانيبيل اي جو ريفليشي، ثم جو مونترين، ثم جو ميفالي اي جو روتيان. قاعده هنا نحاول نبسط الامور الى اقصى درجه على حساب لي زيتاب. عندنا لي زيتاب في الاخر، عندنا تقريبا 4 ديال لي زيتاب نشوفوهم الان. الوغ الترويصه نتاع الجدده هي هذه. عندنا لو تيم المجال الوحده، ثم لاكتيفيتي اللي هي الجرامير، لوبجي لو جروب نومينال سوجي موضوع الدرس، لا دوغي دو سيونس فوا 47 مينوت جوج تاع لي سيونس كل وحده فيها 45 دقيقه. لوبجيكتيف هو عندنا اوبجيكتيف واحد في هذا الدرس ساهل، reconnaître le groupe nominal sujet. Le niveau concerné هو السادس. les semaines 3 et 4. علاش هنا 3 et 4؟ لان الحصه الاولى مثلا بحال دروك هذا الدرس هذا جاي في الاخر في السيمانه 3 و 4. السيمانه 3 و 4. علاش؟ لان الجرامير كدار في جوج حصص، كل حصه في السيمانه. درنا الحصه الاولى في هذه السيمانه، الحصه الثانيه غدار السيمانه الماجيه. داكشي علاش درت انا 3 و 4. مثلا تقدر تكون 1 و 2، تقدر تكون 3 و 4، 5 و 6 الى غير ذلك. المهم جوج ديال السيمانات، الحصه الاولى في السيمانه الاولى، الحصه الثانيه في السيمانه اللي بعدها. لي سيبور ديداكتيك عندنا كوربوس
دو فراز. مثلا هاد الجمل هادو اللي عندنا هنايا غادي تكتبوا على السبوره ليفغي دو ليليف طابلو ايتترا. تقدر اي وسيله غادي تساعدنا في هاد باش نحققوا هذا الهدف. الهدف الاساسي هو هذا، لوبجيكتيف هو ريكونيتر لو جروب نومينال سوجي، يعني التلميذ يتعرف لو جروب نومينال سوجي شنو هو. الان نمشيو للجدد. كيفاش غادي تكون؟ عندي درت فيها انا 4 ديال الخانات. عندنا لي زيتاب، وعندنا لاكتيفيتي دو لونسينيون يعني أنشطة الأستاذ، ثم لاكتيفيتي دو لابرونون ولا لابرونونت يعني أنشطة المتعلم أو المتعلمة، ثم لي موداليتي يعني طريقة العمل. هنايا ليطاب الأولى هي أوبسيرفاسيون إي ديكوفيرت. نحاول ندير واحد الإطلالة على المراحل. لا سيونس الأولى، الحصة الأولى غادي يكون فيها لوبسيرفاسيون إي ديكوفيرت، جوج تاع لي زيتاب فيها. والإطاب الثانية هي لا كومبريونسيون إي كونسيبتياليزاسيون. بالنسبة لا دوزيام سيونس الحصة الثانية فيها مثلا أنا زدت واحد لو غابيل، ثم لابليكاسيون، ثم ليفالياسيون. هادو هما لي زيتاب نتاع الجدد نتاع الغرامير. غادي نشوفو كل إطاب على حدة. باغ إكزومبل هنا ليطاب الأولى أوبسيرفاسيون إي ديكوفيرت. هنا شنو غادي يدير الأستاذ؟ إليكخي أو طابلو لي فراز سويفونت. دونك غادي يجي يكتب لنا واحد الجمل في السبورة. Fatima a bien étudié sa leçon. Elle prête pour l'interrogation. Le maître écrit la date du jour sur le tableau. La nouvelle élève travaille soigneusement. Au son de la cloche arrivent les élèves enthousiastes. دونك هذا هو الكوربوس نتاع نتاع يعني الجمل غادي تكتبوا في السبوره، وعليهم غادي نبنيو هاد الحصه هادي او هاد الدرس هذا. هنايا شنو غادي يدير الاستاذ؟ غادي يقرا هاد الجمل هادو ويطلب من المتعلمين انهم يقراو الجمل. مثلا واحد مثلا يطلب من واحد جوج ولا ثلاثه يقراو لنا الجمل. دونك ليليف إلي لي فراز اون ريسبكتون لانتوناسيون، يعني يقراها يعني بالتعبير ديالها، واحتار منا يعني قراءة سليمة مع قراءة معبرة. هنايا faire lire les phrases s'assurer de la compréhension de ces phrases. هنا ملي غادي يقراو هاد الجمل هادو يحاولوا يفهموهم. بعد أول حاجة خصهم يفهموا يتشرحوا، يعني باش المتعلم يفهم هاد الجمل هادو شنو كيعنيو. عاد ديك الساعة غادي نفوتو لوبجيكتيف تاع الدرس. من بعد ما يفهموها يقراو هاد الجمل يفهموهم، غادي نمشيو دونك الاستاذ هنا شنو غادي يدير؟ il pose les questions suivantes. Quel est le sujet dans la première phrase? Quel est le sujet dans la deuxième phrase? Quel est le sujet? Non, il est. Quel est le sujet dans la troisième phrase? هنا لو سوجي راه المتعلم عارفه انطلاقا من يعني ابتداء من المستوى الخامس والرابع، يعني عارف شنو هو لو سوجي. غادي يحاول يخرج لنا لو سوجي. دونك هنا المتعلم il répond aux questions. Le sujet de la première phrase est un nom propre, Fatima. Le sujet de la deuxième phrase est un nom, un pronom personnel, elle. Le sujet de la troisième phrase est un nom commun, le maître. بمعنى هادو هما الأجوبة المتوقعة من التلميذ. بطبيعة الحال الأستاذ غادي يحاول يساعد المتعلم باش يخرج هاد الأجوبة. بطبيعة الحال يعني بأسئلة متدرجة ومبسطة. دونك كانت هذه هي لا بروميير ايطاب. بروميير ايطاب هي أن الأستاذ يكتب هاد الجمل على السبورة، يقراوهم ويفهموهم مزيان، يخرج لنا يطرح هاد الأسئلة نتاع كي لي سوجي دو شاك فراز ويخرجوا لنا لي سوجي. هذه هي المرحلة الأولى. لا دوزيام ايطاب هي لا كومبريونسيون اي لا كونسيبتياليزاسيون، بمعنى خص يتبنى هنا غادي يبدي بناء المفهوم نتاع لو غروب نومينال سوجي. الوغ الأستاذ هنا شنو غادي يدير؟ Il amène les élèves à repérer les caractéristiques de chaque phrase en posant les questions suivantes.
هنايا غادي الأستاذ يستدرج المتعلمين باش أنهم يخرجوا يعني مميزات كل جملة، بمعنى غادي يحللوا هاد الجمل. En posant les questions suivantes غادي يطرح هاد الأسئلة هادي. السؤال الأول هو de combien de parties est composée chaque phrase. شحال عندنا من بارتي في كل فراز. بطبيعة الحال المتعلم هنا خاصه غادي يجاوب على les questions et il répond aux questions. La deuxième question entoure les verbes dans chaque phrase. Comment appelle-t-on l'élément qui fait l'action exprimée par le verbe? La cinquième question, où est placé le groupe nominal sujet dans la phrase E? Donc إلا جينا لي فراز هنايا مثلا هنا de combien de parties est composée chaque phrase، يعني شحال عندنا من بارتي في كل فراز. المتعلم شنو متوقع، يعني أجوبة متوقعة من المتعلم خاصه chaque phrase est composée d'un groupe nominal sujet et d'un groupe verbal. La deuxième question entoure les verbes dans chaque phrase. Donc المتعلم هنا il entoure les verbes de chaque phrase. نعاود نرجع للجمل. Fatima a bien étudié sa leçon. Elle est prête pour l'interrogation. Le professeur écrit la date du jour sur le tableau. La nouvelle élève travaille soigneusement. Au son de la sonnerie arrivent les élèves enthousiastes. هنايا comment من هنا غادي المتعلم يسطر على لي فيرب. السؤال الثالث comment appelle-t-on l'élément qui fait l'action exprimée par le verbe. المتعلم هنا خاصه يجاوب c'est le sujet qui a fait l'action، بمعنى أجوبة متوقعة من المتعلم. بطبيعة الحال بمساعدة الأستاذ يحاول يبسط أكثر الأسئلة. Souligne le groupe nominal sujet dans chaque phrase. La quatrième question. Donc, il souligne le groupe nominal sujet de chaque phrase. La cinquième question. Où est placé le groupe nominal sujet dans la phrase E? إلا جينا la phrase E هي هذه. Au son de la sonnerie arrivent les élèves enthousiastes. بمعنى ملي غادي يقلب لنا على الفيرب غادي يقول لنا هذا هو لو فيرب arrive. شكون اللي دار هذا الفعل؟ من قام بهذا الفعل؟ بمعنى كي في لاكسيون. ما غاديش يلقى هذا هو اللي دار لاكسيون، بمعنى لي زيليف انثوزياست هو اللي دار لاكسيون كي arrive. Alors dans la phrase E غادي يقول لنا بأن le groupe nominal sujet il est placé avant ولا après le verbe، من بعد الفعل. إذن il est placé après le verbe. Dans la phrase E, le groupe ou le sujet est placé après le verbe. La sixième question. Dans chaque phrase, de quoi est composé le groupe nominal sujet? هنا غادي يفرق لنا chaque groupe nominal sujet مناش مكون. Donc غادي يجي هنا غادي يبدي التحليل نتاع هاد الجروب نومينال سوجي، لان هذا هو الهدف نتاع الدرس باش اننا نعرفوا شنو هو الجروب نومينال سوجي وناش كيتكون. دونك لا فراز ا عندنا لو جروب نومينال سوجي هو فاطمه، دونك سي ان نون بروبر. لا فراز بي لو سوجي هو elle، دونك سي ان برونون بيرسونيل. دون لا فراز سي le groupe nominal sujet هو c'est un déterminant plus un nom commun. إلا جينا la phrase C عوضة le professeur عندنا un déterminant plus un nom commun. le professeur c'est un nom commun، يعني اسم مشترك، مثلا كما كنقول مثلا un homme un élève un professeur، هادو sont des noms communs. هذا كيتسمى un nom propre، فاطمة أحمد خالد يعني السمية نتاع شخص. أما هادو مثلا ملي كنقول أستاذ هذا سي ان نون كومان. ألوغ لا فراز سي عندنا ان ديتيرمينون بليس ان نون كومان. في لا فراز دي شنو عندنا في لا فراز دي؟ لا نوفيل إليف، دونك ها هو لو فيرب هو هذا، دونك لو جروب نومينال سوجي هو هذا كامل. مناش مكون هاد لو جروب نومينال سوجي؟ عندي فيه لا وعندي نوفيل وعندي إليف. دونك إلا جيت لا سي ان ديتيرمينون، لي ديتيرمينون كاين لا لو لي سا سون كاع جميع لي ديتيرمينون.
إلا جيت للنوفيل شنو هو الدور نتاعها؟ سي ان ادجيكتيف. نوفيل سي ان ادجيكتيف. élève c'est un nom commun. دونك عندنا déterminant plus adjectif plus nom commun. Donc la phrase D c'est un déterminant plus adjectif plus nom commun. إلا مشينا la phrase E فين راه لو groupe nominal sujet. la phrase E هي هذه، هو لو verbe، و لو groupe nominal sujet هنا قلنا بأن راه تبلاصا après le verbe، هو هذا les élèves enthousiastes. مناش نكون عندي un déterminant plus un nom commun plus un adjectif. Donc هذا هو le groupe nominal sujet. عندنا déterminant plus nom commun plus un adjectif. هنا انطلاقا هاد الأسئلة وحاولوا الأستاذ يبسط عاوتاني الأسئلة أكثر باش يحاولوا يخرجوا بواحد استنتاج، لأن القاعدة خاصها تستخرج في هذه الحصة الأولى. إذا كنكتبوا الجمل نفهموهم، نحاولوا نحللوهم ونشرحوهم أكثر باش نبنيو المفهوم بطبيعة الحال بطرح أسئلة متدرجة وبانية للمفهوم. منها اللي غادي نخرجوا إذا الأجوبة نتاع هذه الأسئلة هذه هي اللي تكون بمثابة استنتاج قاعدة. القاعدة اللي غادي نخرجوها هي هذه. دونك شنو هو لو groupe nominal sujet؟ Le groupe nominal sujet fait l'action exprimée par le verbe. Donc هو اللي كيقوم لنا، يعني اللي كيدير l'action تاع le verbe. Elle est généralement placée avant le verbe mais elle peut aussi se situer après le verbe. بمعنى le groupe nominal sujet دائما غالبا كيكون قبل le verbe، ولكن بعض الأحيان يكون من بعد، أو غالبا كيكون قبل le verbe ولكن بعض الأحيان كيكون بعد le verbe. Par exemple عندنا un exemple هنا elle révise ses leçons. il هو le groupe nominal sujet، هو le sujet، هو قبل le verbe. Par exemple ممكن يكون من بعد le verbe. Par exemple arrivent les élèves enthousiastes. هنا عندنا جملة من بعد جا le verbe، من بعد جا le groupe nominal sujet. ثم مناش كيتكون هذا le groupe nominal sujet؟ Par exemple le groupe nominal sujet peut être formé par ولا d'un déterminant plus nom. يعني عندنا واحد déterminant plus un nom. Le professeur écrit la date au tableau. Par exemple عندنا déterminant le plus nom commun. d'un déterminant plus un adjectif plus un nom. يعني déterminant plus adjectif plus nom. Par exemple la nouvelle، بحال الجملة اللي شفناها la nouvelle élève travaille. d'un déterminant plus nom plus adjectif arrivent les élèves enthousiastes. عندنا déterminant nom plus adjectif. ولا d'un pronom. Par exemple elle aime nager. elle, je, tu, nous هادو كاع sont des pronoms personnels. ولا d'un nom propre. Khalid, Ahmed. Khalid a bien étudié. Khalid, Ahmed, Fatima, Khadija هادو sont des noms propres. لحد الآن هنا سالت الحصة الأولى، يعني بناء المفهوم. بعد ما تكتبات الجمل على السبورات، تفهمات، تحلات وتخرج، يعني استخرجنا لو جروب نومينال سوجي وحللناه مناش كيتكون إلى غير ذلك، خرجنا باستنتاج. هذه هي الحصة الأولى. الآن نمشيو للحصة الثانية. الحصة الثانية شنو غادي يكون فيها؟ غادي يكون فيها تمارين، يعني تطبيقات. الحصة الثانية هي هذه. شنو غادي يكون فيها؟ غادي دير فيها ان رابيل، غادي يكون فيها واحد الرابيل بالحصة اللي فاتت بطبيعة الحال. Donc, elle fait un rappel de la séance précédente en posant les questions suivantes. Par exemple, qui peut nous rappeler de la dernière séance? شنو درنا فيها؟ مثلا على الأقل يتذكر الدرس ويتذكر الاستنتاج. سي كوا لو جروب نومينال سوجي؟ شنو هو لو جروب نومينال سوجي؟ على الأقل يتذكرنا الاستنتاج، يعطينا القاعدة. Comment peut-on trouver le groupe nominal sujet؟ كيفاش كنلقاو لو جروب نومينال سوجي مثلا؟ دونك لو جروب نومينال سوجي إما كنطرحو السؤال كي ولا كيسكي. ثم on pose quelle question. دونك هنايا إلا جينا للاستنتاج هنا كما شفنا. دونك pour trouver le groupe nominal sujet on pose la question qui est ce qui ولا ou bien qu'est-ce qui suivi d'un verbe بطبيعة الحال. دونك l'apprenant هنا il répond aux questions، يحاول يجاوب لنا على الأسئلة. ثم بعد هذا الرابيل هذا يمشي مباشرة للتمارين. شنو عندنا هنايا؟
Donc l'enseignant, elle demande aux apprenants d'exécuter les consignes de l'activité je m'entraîne. Donc هنا غادي يجي الأستاذ يطلب من المتعلمين باش يدير لنا هاد لي كونسين هادي، يجاوب لنا على هاد السؤال هذا مع هذا. دونك هاد لابارتي نتاع جو مونترين. souligner le groupe nominal sujet. Donc la question الأولى ولا la consigne الأولى هي souligner le groupe nominal sujet dans les phrases suivantes. Par exemple la phrase A, lundi nous irons à l'école. B, sous le vieil organier dormait le berger. C, la sonnerie donne le signal de la fin des cours. Donc هنا المتعلم مطالب أنه يسولي لنا على le groupe nominal sujet. Par exemple هنا عندنا un pronom nous. هنا عندنا هنا le groupe nominal sujet جاء من بعد le verbe هو هذا. عندنا un déterminant plus un nom commun هو هذا le berger. في la phrase C le groupe nominal sujet هو هذا la sonnerie. Donc la sonnerie dans le signal de la fin des cours. Donc المتعلم مطالب أنه يسولي لنا على هاد le groupe nominal sujet. السؤال الثاني هو ولا لا كونسيني الثانية indique la nature de chaque groupe nominal sujet. بمعنى هنا كنبدلو يعني كنوعو الأسئلة. Par exemple la phrase A, Ali révise ses leçons. Ali révise ses leçons. Elle pratique le judo. Les parents attendent leur enfant. هنايا يحدد لنا لا ناتور نتاع لو جروب نومينال سوجي. باغ اكزومبل علي هنا هو لو جروب نومينال سوجي. شنو هو كي داير هاد لو جروب نومينال سوجي؟ دونك سي ان نون بروبر. elle pratique le judo. الا جينا لو فيرب هو هذا شنو قبلو عندنا elle. دونك سي ان برونون بيرسونيل. les parents attendent leurs enfants. هنايا عندنا attendre هو لو فيرب دونك لو جروب نومينال سوجي هو هذا les parents. donc c'est un déterminant plus un nom commun. donc هذا هو le groupe nominal sujet هو les parents. ثم l'étape الثانية أو الأخيرة هي l'évaluation. donc هادشي في الحصة الثانية. l'évaluation هنايا نمشيو نطلبو منه يدير لنا هاد التمرين تاع جو ميفالو هذا. Donc, elle demande aux élèves d'exécuter la consigne de l'activité je m'évalue. Complète les phrases avec un groupe nominal sujet correspondant. Par exemple, on a la phrase A, on dit entre en classe. entre عندي فيها E. ما عنديش ENT ولا EZ ولا donc on a le troisième personne du singulier ou là le premier personne du singulier. Par exemple, déterminant plus non. Déterminant plus non. Donc on a شنو غادي يجي؟ عندنا un déterminant plus un nom. Par exemple, نقدر نقولوا la maîtresse entre en classe ou là le maître entre en classe ou là l'élève entre en classe. Donc هنا troisième personne du singulier. باش عندي فيها E. Par exemple, la phrase B, nous, un nom propre. La phrase IA est la capitale du Maroc. On a un nom propre. Par exemple, il agit là, Rabat est la capitale du Maroc. Donc, c'est un nom propre. ثم la phrase C aime l'histoire et la géographie. لاحظوا أيضا هنا عندي E في le verbe. Donc هنا تقدر عندنا un pronom. تقدر تكون elle تاع الفيمينين troisième personne du singulier. تقدر تكون il تاع le masculin. تقدر تكون حتى je. J'aime l'histoire et la géographie. Donc elle aime l'histoire et la géographie. Il aime l'histoire et la géographie. Ou là j'aime l'histoire et la géographie. إذن إلى هنا تنتهي هذه الحلقة. إلى حلقة مقبلة إن شاء الله. دمتم في رعاية الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أتمنى أن يكون هذا الفيديو مفيدا كما أود من المتتبعين أن ينشروا هذه يعني الفيديوهات
لا لشيء إلا لتعم الفائدة مع البقية. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.